السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج جمعہ کا دن بڑا ہی مبارک ماشاءاللہ، اور حضرت معاذ بن غدابہ رضی اللہ عنہ کے روضہ اقدر پر ہم لوگ حاضری کے لیے حاضر ہیں، اور یہ ان کی انٹرس ہے۔ یہاں سے مزار کی طرف راستہ جاتا ہے، جو کہ بڑا کھیت کھلیان ہے اور سبز و شاداب اور کھجور کے درخت، اور اللہ پاک نے اس مرد مجاہد صحابی رسول کو یہاں پر ایک جنت کے گوشہ میں جگہ دی ہوئی ہے، اور یہاں پہنچ کر ایسے ہی لگتا ہے کہ جیسا انسان جنت میں سیر کر رہا ہے۔ الحمدللہ آپ کو زیارت آج کرائیں گے ایک ایسی ہستی کی جس نے آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے دست مبارک پر اسلام قبول کیا، اور عمان مسقط میں سمائل کے ایریا میں یہ موجود ہیں۔ اور یہ راستہ ان کے مزار کی طرف جاتا ہے، دونوں سائڈوں پہ کھجوروں کے درخت ہیں، اور یہ پانی کا چھوٹا سا ایک نالا ساتھ میں بہتا ہے جو آپ کو دکھا رہے ہیں۔ اور بہت بہت دور سے لوگ یہاں حاضری کے لیے تشریف لے کر آتے ہیں، لیکن اللہ کے نیک بندے جہاں بھی ہیں اللہ پاک نے ان کو اعلیٰ مقام و درجات سے نوازا ہوا ہے، اور یہ محسوس ہوتا ہے یہاں پر آ کر جیسے ہم جنت میں ہی ہیں۔ السلام علیکم۔ یہ سارا ان کے مزار کا حصہ ہے۔ علیہ صلی وسلم دائما۔ السلام علیکم۔ یہ سارا ان کے مزار کا حصہ ہے، ایک طرف درخت ہے، دوسری طرف پہاڑی ہے، اور اس مزار کی چھت کوئی نہیں ہے۔ ماشاءاللہ حضرت معاذ بن غدابہ رضی اللہ عنہ کا مزار ہے، اور تمام احباب اپنے من کی مراد اور دعا کریں اور زیارت کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ یا علی یا عظیم یا حلیم انت ربی علم و علم قاسبین مرب ربین مرسب اسبت انصر من تشاء انت العزیز الرحیم۔ نسألک العصمت فی الحرکات والسکنات والکلمات والارادات والخطرات من الظنون والشکوک والاوہام مساطرة القلوب المطالعة القبيح فيوب فكاتب المؤمنين زلزالا شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا وثبتنا وانصرنا وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى عليه السلام، سخرت النار لإبراهيم عليه السلام، سخرت الجبال والحديد لداود عليه السلام، سخرت الشيطان والجن لسليمان عليه السلام، سخر لنا كل بحر هو لك في الأرض والسماء والملك والملكوت والبحر الدنيا والآخرة، وسخر لنا كل شيء يأمن بيده ملكوت كل شيء كاف يا عين صاد كاف يا عين صاد كاف يا عين صاد، انصرنا فإنك خير الناصرين، وافتح لنا فإنك خير الفاتحين، واغفر لنا فإنك خير واغفر لنا فإنك خير غافرين، وارحمنا فإنك خير الراحمين، وارزقنا فإنك خير الرازقين، واحفظنا فإنك خير الحافظين، واهدنا ونجنا من القوم الظالمين، هب لنا من لدنك رزقا طيبا كما هي في علمك، وانشرها علينا من خزائن رحمتك، واحملنا بها على الكرامة والعافية الدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا مع راحة لقلوبنا
وابداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكن صاحبنا في سفرنا وخليفة في أهلنا واتمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا نستطيع نزيع ولا مجيء علينا ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنا يبصرون لو نشاء لمسخنا على مكانتهم فاستطاعوا مزيا ولا يجيئون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما وانذر أباهم فهم غافلون لقد قول الأكثرين فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقماحا وجعلنا من بين يديهم سدا خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون شاهت الوجوه شاهت الوجوه شاهت الوجوه آية الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما طاسين ميم حاميم سين كاف مرج الباري تقيا بينهما الزخم لا يبغيان حاميم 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 هم لجم مروجا نصرف علينا الانصرون حاميم تنزيل الكتاب من العزيز العليم غافر الذنب قابل للتوب شديد العقاب ذو الطول لا اله الا الله واليه المصير بسم الله بابا تبارك وتعالى ياسين سقفنا قافا يا عين صاد كفايتنا حاميم كمايتنا فسيكفيكم الله والسميع العليم ستر العرش المسبون علينا إن ستر العرش المسبون علينا وإن الله ناظر علينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين حسبي الله لا إله إلا الله ولا توكلت رب العرش العظيم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.